السلام علیکم دوستو، اڄ میں تہاکوں آپدے ڳاؤں دی مسجد ݙکھینداں۔ ساݙے ڳاؤں دے اندر ہک مسجد وی ہے۔ اے ݙیکھو، اے ہے ساݙے ڳاؤں دی مسجد، خوبصورت مسجد ہے۔ اے ہے مسجد دی چھت تے ݙو پکھے وی ہن، ݙیہدے پئے سو۔ تے اے اتھاں اساں قرآن مجید رکھیندے سے۔ اے ہن کھڑکیاں، مسجد دیاں کھڑکیاں ہن۔ تے اللہ سئیں توفیق ݙیسی، کھڑکیاں لویسوں۔ اے ہے مسجد دا دروازہ، اے ݙیکھو، اے ہے مسجد دا دروازہ۔ اللہ سئیں توفیق ݙیسی، دروازہ ہی لویسوں۔ اے ݙوجھی کھڑکی مسجد دی، اے ݙیہدے پئے ہو۔ تے اتھاں اساں قرآن مجید رکھیندے سے۔ اے ہن صفاں۔ اے مصلیٰ ہے۔ اے مسیت دیاں پھٹیاں، ݙیہدے پئے ہو تساں۔ اے لکڑ آلیاں پھٹیاں مسیت دیاں، اے پلاسٹک دیاں پھٹیاں۔ اے ہن مسیت دیاں صفاں، اساں صفاں ٻاہروں وچھا تے نماز پڑھدے سے۔ اے دوستو، ہݨ آپاں ہݨ مسیت دی صفائی کریسوں۔ اے ݙیکھو، ٻہوں ہی مسیت میلی تھئی پئی ہے۔ ہݨ آپاں مسیت دی صفائی کریسوں، ایں مسیت کوں خوبصورت بݨیسوں۔ اے ݙیکھو، ہر جگہ مٹی ہے۔ ہݨ آپاں ایندے اندر جھاڑو ݙیسوں، جھاڑو ݙیوݨ دے بعد مسیت دی صفائی کریسوں، ایں مسیت کوں خوبصورت بݨیسوں۔ ڄالے ہی لائیسوں۔ اے ݙیکھو دوستو، ہر طرف ڄالے ہی ڄالے ہن۔ آپاں انہیں ڄالے کوں صاف کریسوں، اے جیڑھی مٹی ہے، انہیں مٹی کوں ہی صاف کریسوں، ڄالے لہیسوں، ایں مسیت کوں خوبصورت بݨیسوں۔ چلو دوستو، ہݨ آپاں مسیت دے اندروں جھاڑو لیسوں۔ جھاڑو لاوݨ ٻہوں وݙا ثواب ہے۔ مسیت دی صفائی کرݨ ثواب ہے۔ تساں ہی مسیت دی صفائی کیتا کرو۔ اللہ دے گھر کوں صاف رکھݨ ٻہوں ہی وݙا ثواب ہے۔ اساں میں پورے مسیت دی صفائی کریندا پیاں۔ اے ݙیکھو، تساں ہی مسیت دی صفائی کیتا کرو۔ اگر تساں اللہ دے گھر کوں صاف رکھیسو، اللہ سئیں تہاݙیاں یکیاں پریشانیاں دور کریسے۔ ایں سانگ اللہ سئیں دے گھر کوں صاف رکھیا کرو۔ تے نماز ہی ضرور ادا کیتا کرو۔ دوستو، اڄ میں ٻہوں خوش ہاں، کیونکہ میں اڄ اللہ دے گھر دی صفائی کریندا پیاں۔ میکوں ٻہوں خوشی ہے کہ میں اڄ اللہ دے گھر دی صفائی کریندا پیاں، آپدے مسجد دی۔ آپاں ہی نماز پڑھدے سے، ایں سانگ مسیت کوں صاف ستھرا رکھیا کرو۔ صاف ستھرا رکھݨ نال اللہ سئیں ثواب ہی ݙیندے۔ تے ٻہوں ہی اچھا عمل۔ دوستو، اگر اے عمل پسند آیا ہوئے تاں ایں ویڈیو کوں لائک تے سبسکرائب ضرور کرائے۔ اللہ سئیں توفیق ݙیسے تاں اساں آپدی مسجد دے دروازے لویسوں، کھڑکیاں ہی لویسوں، ثواب دا کم ہے۔ ایں سانگ کوشش کیتا کرو کہ مسیت دی جیڑھی کھٹدی ودی شے ہوئے، اوکوں پورا کیتا کرو۔ دوستو، ہݨ میں ٻہاری ݙے گھدے، میں ولا او صاف کریندا پیاں مسجد کوں، تاکہ مسجد چنڳی طرح صاف تھی ونڄے، گند وغیرہ، مٹی شٹی وغیرہ مسجد دے اندر نہ رہوے۔ اللہ سئیں میݙا اے عمل قبول کرے۔ ہݨ میں ݙے گھدم دوستو، ہݨ ڄالے صاف کریساں، مٹی صاف کریساں، مٹی صاف کرݨ توں بعد ولا آپاں ولا ٻہار ݙیسوں، کیونکہ مٹی شٹی وغیرہ تلے ڈھاندی ہے نا، تاں ولا آپاں تلوں ٻہاری ݙے۔ چلو دوستو، اتوں صاف کر گھدے سے، ہݨ آپاں کھڑکی صاف کریسوں، اچھی طرح صاف کریسوں تاکہ مٹی شٹی وغیرہ ولا نہ ہووے کھڑکی دے اتے، صاف ستھری مسجد بݨ ونڄے۔ ہݨ سلف کوں صاف کریسوں، سلف صاف کرݨ دے بعد ول ابھے پاسے ویسوں پئے، صاف کر گھدے سے۔ دوستو، ہݨ آپاں ابھے پاسوں آ ڳئے سے، ہݨ ابھے پاسوں صاف کریسوں۔ اے پاسا صاف کرݨ دے بعد ولا آپاں تلوں ولا جھاڑو ݙیسوں۔ دوستو، ہݨ آپاں ولا جھاڑو ݙیندے پئے سے۔ جھاڑو ݙیوݨ دے بعد اپݨی مسجد کلیئر تھی ویسی ہے۔ ولا آپاں پھٹیاں شٹیاں بݨیسوں، سیٹنگ شیٹنگ کریسوں۔ دوستو، ہݨ میں ٻہاری ݙے گھدم۔ ہݨ آپاں سیٹنگ کریسوں مسیت دی۔ دوستو، ہݨ اے پھٹیں دی سیٹنگ کریسوں۔ اے پھٹیاں پن تھیاں، انہیں دی سیٹنگ کریسوں، انہیں سوہݨا سوہݨا۔ دوستو، ہݨ آپاں مسیت دی صفائی کر گھدے سے، مسیت کوں خوبصورت بݨا گھدے سے۔ اے ݙیکھو، پہلے تاں گند ہا، اے صفائی تھی ڳئی ہے، اتھاں ہی صفائی تھی ڳئی ہے۔ صاف تے مٹی ہئی، مٹی صاف کر گھدے سے، ڄالے شالے صاف کر گھدے سے۔ اے ݙیکھو، ہݨ مسیت خوبصورت لڳی پئی ہے، پھٹیاں ہی بݨا گھدے سے۔ تے ہݨ ٻہوں ہی خوبصورت مسیت لڳدی پئی ہے۔ اگر اے عمل پسند آیا ہووے تاں ایں چینل کوں لائک تے سبسکرائب ضرور کرائے۔ کمنٹ دے وچ اللہ لکھائے، جیڑھے لوگ اللہ نال محبت کرن۔ دوستو، اے ساݙے مسیت دا ٻاہرلا حصہ ہے۔ اساں ایں جاہ تے صفاں وچھا تے نماز پڑھدے سے۔ اے ٻاہرلا حصہ مسجد دا۔ خدا حافظ۔